پلیئر ءِ کردار ہم وتی پیلو کرتگ۔ تو انٹرنیشنل یا لیبی، تو ما اے بابت ءَ فرح یوسف ءَ گیشیں جست کنیں۔ شرپداراں، دگہ یک ورنائیں گوں ما ساڑی ایں، آغا حق نواز شاہ۔ آغا حق نواز، وش اتکے مراگش ءَ۔ وش نام بے واجہ صاحب۔ باز منتوار، دگہ جوڑ بوتگوں۔ آغا ءِ تعلق ہم چہ نوشکے ایں و پام اسٹڈی سرکل ءِ ہم فاؤنڈر ایں و ویژن اسکول ءِ ڈائریکٹر ایں۔ سیاسی، سماجی معاملات ہوار ایں، گوں ما آغا ہم گیشیں جست کنیں۔ بندات ءَ ما تئی نیمگ ءَ رویں۔ فرح، تو وتی کار و وتی چیزانی بابت ءَ مئے سرپدی بدے۔ جی، مچم پیش پیش من شمئے باز منتوار اوں کہ شما ہمارا موقع دیت اور وتی یوتھ پہ خاطر ہما یک میسج دین اور ہما کہ ہڈن میسج انت ہمے اسکل ءِ حوالہ پروموٹ بہ اور اے ریڈیو ءِ واسطہ۔ تو شموچم پیش پیش ایشی کہ منی ایک کم عمری ءِ تہ الحمدللہ انکا باز سرٹیفکیٹ اور انکا باز ڈیڈیکیشن پہ بلوچستان ءِ خاطر اور پہ پاکستان ءِ خاطر اور ایشی مطلب پیشی چٹ باز اسٹرگل بوتا۔ تقریباً 20 سال اسٹرگل بوتا۔ جی۔ شاہی پد الحمدللہ انکا کار منی مطلب پروفائل انکا اسٹرانگ بوتا۔ جی۔ تو ایشی تہ من وتی کیریئر 2010 ءِ تہ اسٹارٹ کرتون آ کہ پروفیشنل۔ شاہی پیش من انچو لوکل میچز کرتگون گوں میلان۔ اور آئی تہ منی کیپٹنسی رول بوتا۔ جی۔ اور اے 2010 ءِ تہ منی دو گولڈ میڈل آتن، جوڈو اور کراٹے ءِ تہ۔ جوڈو کراٹے۔ آل بلوچستان، جی ہاں۔ اور فیفا ایلیٹ ریفری ءِ تہ منی 2023 اور 2024 ءِ تہ واحد فیمیل 2024 ءِ تہ من نامینیٹ بوتوں۔ گریٹ۔ اور او بھی 6، 8 سال آئی بین اتت، پاکستان پورا بین کرتت۔ آئی پیش الحمدللہ اگر ایشانی یک چے ہوئے ٹرائل بو اور ٹیسٹ بو تو آئی تہ الحمدللہ منی نام آت شم پورا بلوچستان۔ دومی پی سی بی ءِ تہ ہم ریجنل میچز کافی الحمدللہ من گوازی کرتن۔ آؤٹ آف اسٹیشن ہم شتگن، لاہور، اسلام آباد، کراچی اور نیشنل میچز ءِ تہ ہما کہ ارچری آئی تہ ہم الحمدللہ منی پارٹیسپیشن بوتا۔ جی۔ اور دومی کراٹے، جوڈو اور اسکواش، کرکٹ، فٹبال، اے مچانے الحمدللہ منی جوانیں کنٹریبیوشن بوتا۔ ایشی کہ من کافی شکست ہم چے کرتگون، مطلب آفٹر، مطلب اسٹارٹنگ ءِ تہ کافی چے مشکلات اتتن۔ اے نہ انت کہ منی صرف گولڈ میڈل بوتا۔ لازمی گپے کہ تا یک چے وے تہ پلیٹ فارم ءَ روئے، آ در کمن تی سیکریفائسز بھی ترا ہمے وڑیں گپ است کہ چیلنجز انت، تی رسک، تا رسک زورے۔ ایون مارشل آرٹ ہمے گیم ہے کہ تی مطلب جان ہم آئی تہ چے اوکا رو۔ لیکن الحمدللہ منی امید اور منی یقین اور واسطہ اور منی انٹرسٹ انگا مضبوط بوتا تو منی لازماً 95 گولڈ میڈلسٹ آسانیں گپ نہ کہ تا 95 گولڈ میڈلسٹ وتی نام دے۔ تو ایشی تہ ٹوئیں اسٹرگل بوتا، شاہی پیش الحمدللہ من مروچی شمئے، مطلب، اے کچاری ءِ تہ نندوکوں۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، تو بلوچستان ءِ منگو کہ ہر حوالہ تو بچارے ازگار و سیریں ٹیلنٹ ءِ حوالہ و خاص کر لیب و گوازی بہ بی یا کرکٹ و کراٹے بہ بی و اے دگہ لیب و گوازی بہ بی، تو بچکانی آہگ ءِ نام اشکتا، بلے جنکانی انچو دیما آہگ، پدا یک وانندہ جنکے کہ آ وت ایم فل انگلش لینگویج ءَ لٹریچر ءِ توکا یا ماسٹر و ایم فل ہم کتا و پدا ایس بی کے پروفیسر یا استاد جتا کارا و پدا یک اے نیمگا وت ترا منارینتگی تو اے الم ءَ چارگ بی۔ ہمے وڑا شرپدار نوشکی ءَ چہ سیادی داروکیں دوئیں مہماناں تو نوشکی ءِ اگر ضلع بچارے، علاقہ بچارے تو آئی ءِ مزنیں ہزمتاں پہ بلوچستان ادب ءِ نیمگا میر عاقل خان مینگل بی، تو منیر بادینی صاحب بی، آزاد جمالدینی بی، واجہ عبداللہ جمالدینی، گل خان نصیر، گوہر ملک، تو یک مزنیں لڑے کہ ادب و زبان ءِ حوالہ یک مزنیں نامے پیدا کتا۔ و مئے دگہ ورنائے کہ آئی تعلق ہم چہ نوشکی ءَ، اگاں چے سرپد بئے کہ مروچی خاص کر شمئے نوشکی ءِ تہا من گوشاں کہ اگاں فل قبائلی، نیم قبائلی تو جاگہ ہست، یک جنکے دیما آہگ و پدا منارینگ انٹرنیشنل سطح ءَ یک چونیں میسجے خاص کر ہما ورنا، خاص کر بچکا و اسپیشلی جنکا روت۔ جی۔ اے بابت ءَ شرح۔ ڈاکٹر صاحب، تی منتوار انت کہ ہمارا ٹائم دے، موقع دے، ہر پلیٹ فارم ءِ سرا۔ جی۔ نوشکی کہ استیں انچو ہم چو کہ تمید ءَ بست ءَ کہ میر گل خان نصیر، میر عاقل خان، گل محمد نوشکوی اور گودی گوھر ملک کہ استیں ہمے واسطہ مشعل راہ ایں۔ جی۔ اگر مروچی گودی آتا ہمے پروگرام ءِ تہا ساڑی انت، ایشی واسطہ ہم تو گودی گوھر ملک کہ استیں باز مزنیں نامے بیت۔ ظاہریں گپے کہ شما قبائلی سسٹم، نیم قبائلی سسٹم ءِ تہا سٹرگل کنگ، وانگ اور شاہی پد اسپورٹس ءِ نیمگ آیگ، اے وت بلاہیں یک کردے۔ چونکہ ہمے دا وانگ ءِ خاطر ہم تو بازیں پابندی استاں۔ جی۔ زالبول اگر شگستا در آتین وانگ ءِ خاطر آئی سرا بازیں عیب لگتنت کہ فلانی جنک کہ است مروچی وانگ ءِ واسطہ روگ ءَ انت۔ جی۔ اگر تا دومی نیمگ ءَ ہیال کنے کہ اسپورٹس ءِ خاطر روگ ءَ انت، اے تو بلاہیں عیبے۔ ہاں۔ میر گل خان نصیر وتی جنک ءَ را وت وانینت، گسے تہ وانینت، جی۔ معذوری ءِ باوجود آ وانت اور لکھت، رائٹر ہم است بلوچی ءِ۔ شاہی پد اگر گودی وڑیں ہمے گوار کس دیما کائنت، اے ہم ہمے خاطر یک خوش قسمتی ہم ما گوشن کہ آؤکیں وقت ءِ خاطر راہ دیما مزید پچ بیان انت۔ ہاں۔ جنکانی خاطر کہ استیں یک گراؤنڈ ہم خالی مہ بی، باید انت کرکٹ ءِ، فٹبال ءِ، ہاکی ءِ مروچی ہمے علاقہ انت انکس گوازی بیگ ءَ نہ انت۔ حالانکہ پاکستان ءِ قومی کھیل انت، ہمے دل لوٹیت کہ ہمے علاقہ انت بوتن۔ جی۔ اپرچونیٹیز ہرچنکس کہ زیادہ بینت، ہمنکس ہمے ورنان موقع زیادہ ملیت۔ اور ظاہر گپ مروچی کہ استیں کرکٹ بہ بیت، پیسہ کمائینگ ءِ ذریعہ انت، صرف اسپورٹس ءِ دست کن نہ انت۔ کرکٹ ءِ تہا ہمنکس پیسہ کمرشل، بالکل انٹرنیشنل سطح ءَ کمرشلائز بیگ ءَ انت۔ انڈیا اگر لیگ ءَ کنت انت تو دنیا ءِ شمچ مزنیں لیگ قرار دئیگ بیت۔ انڈیا ءِ تہا شاہی پد پاکستان ءِ لیگ شروع بینت۔ ہمے وڑ دومی ملکانی کہ استیں انگلینڈ ءَ کرکٹ سٹارٹ بی، مچ انت دنیا ءِ تہا تالان بی۔ ہمے وڑ ہمے علاقہ انت کئیت تو اے باز مزنیں موقع انت اگر ہمے مخلوق ایشان پوہ بہ بی، خصوصاً ورنا ہمے۔ باز جوان۔ باز جوان، ہمے وڑیں گپ مجلس دیما روان انت۔ شرپداراں، نوجوانانی حوالہ مرچی مئے دو نوجوان گوں ما ساڑی انت۔ تو فرح یوسف ءِ حوالہ کہ انٹرنیشنل سطح وتی نام ءَ پیدا کنگ، وتی ماہگ پدا، لینگویج ءِ حوالہ ہم میڈم ءِ ماسٹر کنگ، پدا ایم فل کنگ، تو یک جوانیں چیزے۔ ما اے شعبہ ءِ بابت زوریں۔ فرح، انچو کہ ترا انگلش لینگویج ءَ خاص کر سوئچ کوڈنگ ءِ حوالہ ایدگہ زباناں گوں نزیکی، وتی ایم فل ءِ تھیسز من الاں تو اگاں مارا سرپدی دیئے، اے شوق ءَ چہ وڑا داشتہ تئی لیب گوازی وتی ایوانی کہ انچو تئی آسپیکٹ ءَ مختلف حوالہ۔ جی۔ جی، یقیناً اے جوانیں سوالے۔ ایشی کہ منی اے انٹرسٹ ہمے وجہ شروع بو کہ اسٹارٹنگ ءَ من یک آرٹیکل شروع کرتن، او بھی منی یک ٹیچر ءَ مارا اسائن کو کہ وتی لینگویج ءِ سرا کار کنیت۔ جی۔ تو ہمے سرکل ءِ تہ یک پنجابی ات، یک سندھی ات، یک بلوچ ات، یک براہوئی ات، مطلب ڈفرنٹ چے ات، زبان ءِ مردم ات۔ تو ہر کس وتی کار اسٹارٹ کو، من یقیناً ہما ہمیشہ ڈیپینڈ کناں موبائل ءِ سرا۔ تو موبائل ءِ تہ منا ٹائٹل ءَ سرچ کرتن وتی لینگویج ءِ سرا، تو یقیناً منا 0% آئیت، مٹ مواد نہ ملت۔ جی۔ تو پد من رش کرتن لائبریری ان، لائبریری ان ہم کافی لائبریری ان گو منی کوآرڈینیشن بو کہ بھئی منا اے واسطہ کار ءَ مطلب کنگی ان، آرٹیکل لکھین تو منا مواد ضرورت ہے۔ تو آدم یک بک ہم نہ اتت کہ منا سپورٹ کا کہ من وتی قلم ءَ زورین اور ایشی تے کار کنین۔ جی۔ تو اے کافی مایوس بوتوں من۔ پد من شتوں بلوچستان یونیورسٹی ءَ براہوئی لائبریری۔ آد ایون ڈاکٹر منظور صاحب ہم منی ملاقات بو اور کافی جوانیں پینل، ریسپیکٹیو پینل نندوک اتت۔ آوان ہم من ہمے سوال کرتن کہ منی اے ٹاپک کہ من کمن باز مواد شمارا مطلب ریکویسٹ منا۔ تو آ منا گوشتن کہ بیٹا یہ تو پی ایچ ڈی لیول کارے اور may be P H D level والا ہم اے کارا نہ کرتگ انت۔ تو یقیناً من کافی آدم مایوس بوتن کہ آیا اے کہ 30 سال ایکسپیرینس، جی۔ چے وہ کننت، 30 سال ایکسپیرینس ان کہ گو ایشان است اور من انک مطلب ایج واسطہ اور ایکسپیرینس واسطہ کم ان چے ہون۔ تو کافی مطلب چے افیکٹ بو منا۔ تو یک تقریباً ہفتہ من اور منی پینسل جنگ اتتن۔ ہاں۔ کہ بھئی نون چون کنن، اے مئے زبان ءِ تہ انکہ مطلب چے وے سستی بوتگ کہ کار نہ بوتگ۔ جی۔ ضرورت کپی، حوالہ ضرورت کپی۔ یقیناً۔ بس پدا الحمدللہ من آئی شروع کرتن اور آئی تہ 35 سلائیڈز من جوڑ کرتن۔ ہاں۔ اور 35 سلائیڈز انچو مطلب یک ویک ءِ تہ الحمدللہ چیا، مین ٹاپک چیا؟ Derivational morphemes in Brahui language. اور پد شاہی آئر من پیش کرتن وتی سپروائزر آ منا انچو الحمدللہ اپریشیٹ کو، انچو دوست کو کہ منا یک خضدار ءَ یک پلیٹ فارم دیم the. پورے یونیورسٹی شہ من یک بچک اتن ابرار بلوچ۔ ابرار بلوچ۔ جی ہاں، اما شتن آئر پریزنٹ کرتن، کافی جوانیں پینل آ نندوک اتت، کافی اپریسیشن آ شاشک ملت منا۔ پد الحمدللہ انکا حوصلہ ملت وتی ذہن ءَ شہ الحمدللہ من 12 روچے تہ یک کتابے الحمدللہ ختم کرتن اور 3-4 ماہ تہ دومی کتاب الحمدللہ۔ باز جوان، شرفدار اشکنوکا، اے ہوں الگیں جدائیں اسپیکٹ یا بہرے فرائے کہ لیب و گوازی ہمراہی ءَ گوں